سݙ آکھیا چاچے قاسم کوں، آ تیکوں گھوٹ بݨاواں، توں حسن دا پتر یتیم جو ہیں۔ سݙ آکھیا چاچے قاسم کوں، آ تیکوں گھوٹ بݨاواں، توں حسن دا پتر یتیم جو ہیں۔ سݙ آکھیا چاچے قاسم کوں، آ تیکوں گھوٹ بݨاواں، توں حسن دا پتر یتیم جو ہیں۔ تیݙا سوہݨا چہرہ چم چھوڑاں۔ تیݙا سوہݨا چہرہ چم چھوڑاں۔ تیکوں زین تے آپ ٻلہاواں، توں حسن دا پتر یتیم جو ہیں۔ سݙ آکھیا چاچے قاسم کوں، آ تیکوں گھوٹ بݨاواں، توں حسن دا پتر یتیم جو ہیں۔ ایں واسطے اذن نہیں ݙیندا، میݙی دل برداشت نہ کر سڳسی۔ ایں واسطے اذن نہیں ݙیندا، میݙی دل برداشت نہ کر سڳسی۔ جیویں مقتل وچ تقسیم حسین۔ جیویں مقتل وچ تقسیم حسین۔ ایویں بیبیاں کوں سمجھاواں، توں حسن دا پتر یتیم جو ہیں۔ سݙ آکھیا چاچے قاسم کوں، آ تیکوں گھوٹ بݨاواں۔ قاسم بنرے دی شادی دا، او ݙساں کیہڑا کیہڑا حال اے۔ رلے سہرے ڳالھے ریت اتے، ہوئی حسن دی پڳ پامال۔ تے ریہا چݨدا چاچا مقتل وچ، ہتھ گھوٹ دے مہندی والے۔ جیندی لاش کوں ݙیکھ کے ڳنڈھڑی وچوں کھولے امڑی سر دے والے۔ رب خیر کرے تیݙی شادی تے، کل کوفی شامی آ ڳئے۔ رب خیر کرے تیݙی شادی تے، کل کوفی شامی آ ڳئے۔ یاسین کوں پڑھ پڑھ چل ٻچڑا۔ یاسین کوں پڑھ پڑھ چل ٻچڑا۔ تیکوں سہرا لال ٻدھاواں، توں حسن دا پتر یتیم جو ہیں۔ سݙ آکھیا چاچے قاسم کوں، آ تیکوں گھوٹ بݨاواں، توں حسن دا پتر یتیم جو ہیں۔ جݙاں حسن دے لال کوں خیمے وچ او مظلوم نے گھوٹ بݨایا، آئی روندی ہر ہک سید زادی، کل پور یتیم روایا۔ ہتھ جوڑ کے امِ لیلیٰ کوں، او قاسم دی ماں فرمایا، اینکوں کھیر دا حق نہ بخشیساں، جے ثابت خیمے۔ توں جو ہیں۔ اکبر دا صدمہ بھی دل وچ، ول پسݨے تیں بھی مقتل وچ۔ اکبر دا صدمہ بھی دل وچ، ول پسݨے تیں بھی مقتل وچ۔ میݙے صبر دا خود میزان کریں۔ میݙے صبر دا خود میزان کریں۔ جݙاں ٹکڑے چݨ چݨ چاواں، توں حسن دا پتر یتیم جو ہیں۔ سݙ آکھیا چاچے قاسم کوں، آ تیکوں گھوٹ بݨاواں، توں حسن دا پتر یتیم جو ہیں۔ مرید ݙسائی او دنیا کوں، کیویں سہریاں والا کھس ڳیا ہے۔ مرید ݙسائی او دنیا کوں، کیویں سہریاں والا کھس ڳیا ہے۔ رہیا آہدا بابا اکبر دا۔ رہیا آہدا بابا اکبر دا۔ تیری لاش تے میں مر جاواں، توں حسن دا پتر یتیم جو ہیں۔ سݙ آکھیا چاچے قاسم کوں، آ تیکوں گھوٹ بݨاواں، توں حسن دا پتر یتیم جو ہیں۔ سݙ آکھیا چاچے قاسم کوں، آ تیکوں گھوٹ بݨاواں، توں حسن دا پتر یتیم جو ہیں۔ سݙ۔